خوتەنگە خىزمەتكە چۈشتىڭىز، ئۇ يەردە نۇرغۇن ۋەقەلەرنى كۆردىڭىز، پىلانلىق تۇغۇت، يەرلىك سىياسەت. خىتاي ھۆكۈمىتى بۇنى خەلقنىڭكى تۇرمۇشىنى ياخشىلاش، ئۇ يەردە مۇقىملىقنى قوغداش دەيدىغان تۆۋەنگە چۈشۈش خىزمىتىنىڭكى نۇرغۇن ئىجابىي تەرەپلىرىنى تەشۋىق قىلىۋاتىدۇ، كۆرسىتىۋاتىدۇ. سىلەرنىڭ ئىجرا قىلغان ئەمەلىي ھەرىكىتىڭلار نېمە بولدى ئۇ يەردە؟ نېمىنى كۆردىڭىز؟ مەن بۇ يەردە كۆرگىنىم، بىرىنچىدىن، بۇ دېھقانلارنىڭ يەرلىرى ھەقىقەتەن بەك ئاز. 1 مو، 2 مو يەر، بەزىلىرىنىڭ يەرلىرىمۇ يوق ئەمدى. ئانىڭدىن كېيىن بۇ يەرگە شۇ ئەتىدىن كەچكىچە ئەمدى ھەپتىدە ئۈچ-تۆت قېتىم شۇ يىغىن، مۇقىملىقنى ئۇ قىلىش، بۇ قىلىش دەپ، بۇ ياشلار ئىشلىمىسە بولمايدۇ، ئۇلارنىڭ ئۆزىگە تۇشلۇق تۇرمۇشى بار، سىرتتا ئىشلەيدۇ ئەمدى ئۇلار. كەنتتىن، مەسىلەن، باشقا ناھىيەلەرگە چىقالمايدۇ، باشقا شەھەرلەرگە بارالمايدۇ، لېكىن شۇ ناھىيەنىڭ ئۆزىدە كىرىپ بىر، مەسىلەن، ھېلىقى قۇرۇلۇشچىلىق بېرىپ، ئۇنىڭغا كۈندە بىر، ئۇنىڭغا ئىشلەيدىكەن. ئانچە-مۇنچە، مەسىلەن، كىراكەشلىك قىلىدىغانلار بار. دېگەندە شۇ ئىشلارنى قىلىدۇ-دە ئەمدى. ئۇ كىراكەشلىك، قۇرغۇچىلىق ئىشلار دېگەن ناھايىتى چەكلىك بىر ئىشلار-دە. ئۇ نەچچە يۈز مىڭ نوپۇسى بار بىر ناھىيەگە نىسبەتەن، نەچچە ئون مىڭ نوپۇسى بار بىر يېزىغا نىسبەتەن ناھىيەگە كىرىپ كىراكەشلىك قىلىپ، جاھاندارچىلىق قىلىش بىر قىسىم ئادەملەر قىلىشى مۇمكىن. ئەمما بۇ يەردە نۇرغۇن نوپۇس بار بۇ يەردە. ئۇلار قانداق قىلىدۇ؟ تۇرمۇش بۇ يول بىلەن قامدالمايدىغۇ. ئاساسلىق كىرىم مەنبەسى شۇ ئەمدى، شۇ 9-ئاي، 10-ئاي بولغان چاغدا مۇشۇ دېھقانلارنىڭ بىردىنبىر ئۈمىدى شۇ ئازراق بىر ۋاقىتنى چىڭ تۇتۇپ، بىر ئىككى ئاي ئۈزۈۋېلىشسە، مەسىلەن، شۇ باراي دېسە، ھېلىقانداق ئىشقانلار چەك تۇرۇقلۇق كىملىكىگە. شۇ ئاقسۇغا بېرىپ تۇرۇپ، بىر مۇنچە، ھەتتا مەندىن ئاشۇ كىرا ھەققى ئېلىپ، پاختا ئۈزىمەن دەپ كەتكەن بالىلارمۇ بار. ئەڭ ئاددىيسىدە ئەمدى شۇ بالىلارغا مەيلى، مۇشۇ بالىلار پۇل تېپىپ كېلىدىغان ئىش بولسا دەپ كىرا ھەققىنىمۇ بەرگەن چاغلىرىم بار. شۇ چېكى تۇرۇپ دەيسىز، چېكى تۇرۇپ دېگىنىڭىز قانداق ئادەملەر بۇ؟ چېكى تۇرۇقلۇق ئادەملەر، بارالمايدىغان. بۇ قانداق ئادەملەركەن دېسىڭىز، بۇ ئاساسىي جەھەتتىن مانا مۇشۇ 18 ياشتىن مۇشۇ 30 ياشقىچە بولغان ئارىلىقتىكى ياشلار ئاساسىي جەھەتتىن 100 ئادەمنىڭ بىر 60-70-ىدە باركەن بۇ چېكىت. چېكىت دېيىلىدىكەن، ھەم شۇ ياشلارغا شۇ ھەممە ئادەم كۆز قۇلاق، شۇلارغا بىر سالىدىكەن-دە، ۋە مۇشۇ ئاشۇ بىر يېزىدىن ياشلارنىڭ 60-70 پىرسەنتى نۇقتىلىق كىشىلەر كۆزىتىلىدىغان. نۇقتىلىق، ھە، ئاشۇنداق بولىدىكەن. بۇلارنىڭ جىنايەت ئۆتكۈزسۇن، ئۆتكۈزمىسۇن، ھەممىسى. بۇلارنىڭ سىرتقا چىقىپ ئىشلىشىگە رۇخسەت قىلمامدۇ ئۇنداق بولسا؟ ھەر خىل سەۋەبلەر بولىدىكەن. بەزىلەرنىڭكى چېكىت ئۇرغۇلۇق بولمىسىمۇ، ئاشۇ مەسىلەن، يا كورلۇق كەلدى، يا ئاقسۇغا كەلسىمۇ، ھېچقانداق جىنايەت ئۆتكۈزگەن يا بىر ئۇرۇق ئەۋلادىن ھېچقانداق ئۇنداق بىر نۇقتىلىق ئائىلە بولمىغان بەزى ياشلارنىمۇ ئەمدى خالىسا تۇرۇپ قالىدىكەن. خالىمىسا ئاشۇ يەردىلا يولدا توساپلا، كىملىكىڭ چېكىت باركەن، ماڭا ئۆزۈڭ بېرىپ، مۇشۇنداق دەپ قايتۇرۇۋېتىدىكەن-دە بۇلارنى. ئۇ ھېلىقى يۇرتىدىن چىقالمايدىغانلارچۇ؟ مەسىلەن، يېزىدىن، كەنتنىڭ سىرتىغا چىقسا بولمايدۇ ياكى ناھىيەنىڭ سىرتىغا چىقسا بولمايدۇ دېگەنلەرچۇ؟ ئۇلار قانداق ئائىلىلەر؟ مەسىلەن، ھېلىقى ئۆز ئالدىغا، ھېلىقى مەسچىتكە بارماي، ئۆز ئالدىغا ئۆيدىلا جۈمە ئوقۇغاندەك، بەش ئادەم يىغىلىپلا. ئانىڭدىن كېيىن مەن سېكرېتار بىلەن، مەسىلەن، قارشىلىشىپ قالغان، ئاشۇنداق ئائىلىلەرنىمۇ شۇ، مۇشۇنداق، ئاشۇ پۈتۈن ھوقۇق سېكرېتاردا بولغاندىكىن، بۇنداقلارنى نۇقتىلىق ئائىلە قىلىپ قويىدىكەنچۇ، ئۇلارنىڭ ئۆزىنىڭ ئاشۇنداق ھوقۇقى بولىدىكەن. ئۇنىڭدىن باشقا نۇقتىلىق ئائىلىلەرچۇ، مەسىلەن، سىياسىي، دىنىي جەھەتتىن تۈرمىگە كىرىپ قالغان، ئۇ بولغان، بۇ بولغان ئىشلار. ھەر قاندىقى شۇ قوغداش مۇدىرىنىڭكى، سېكرېتارنىڭكى، شودۇيجاڭ، دادۇيجاڭ، بىر باشتىن يېزىدىن تارتىپ، ئاشۇ پەيچۇسودىن تارتىپ، ھەممىسىنىڭ خېتىنى ئەكېلىپ، ئاشۇلارنىڭ، بارساڭ بولىدۇ، ۋاقىتتىن، ھەممىنى شۇنىڭ ئالدىدىن تەستىقىدىن ئۆتكەندىن كېيىن بارىدىغان گەپ ئەمدى. ئۇنىڭغا سېكرېتار خالىسا بېرىدۇ، خالىمىسا بەرمەيدۇ. بەرمەيدۇ. ھە، ھەممىسىنىڭ ئالدىغا بارغاندا، ئۇ ئىشقىلىپ ئاسايىش يوق. مەسىلەنگە، ئائىلىسىدە سىياسىي، دىنىي سەۋەبلىك جازالانغان، تۈرمىگە سولانغان، جازا مۇددىتىنى ئۆتۈۋاتقان ياكى چەت ئەلگە چىقىپ كەتكەن يا ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەن، بۇنداق ئائىلىلەرنىڭ ئەھۋالى قانداق؟ بۇلارغا قانداق بىر سىياسەت بار؟ ئۇنداق ئائىلىلەرگە شۇ ھەممە ئىشتا شۇ چەكلىمە بار شۇ. ئۇنداق ئائىلىلەر ئەمدى بىر خوتەنگىمۇ بارالمايدۇ. ھەممە ئىشتا ئەمدى رۇخسەت ئالىدۇ. ئۇنىڭغا كىم رۇخسەت بېرىشكە ئالمايدۇ ھېچقانداق ئادەم. ئۇنداق ئائىلىلەرگە ھېچكىم ئەمدى ھېلىقى بورۇن بولۇپ بېرەلمەيدۇ. بورۇن بولۇشتىن بىر خىل ئەنسىرەيدۇ-دە، ئەمدى ئۇنىڭ تاسادىپىي بىر ئىش بولۇپ قالسا، گەپ كېلەمكى دېگەندەك. ئاساسىي جەھەتتىن ئۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ ئۇنداق ئائىلىگە. بۇنداق ئائىلىلەر ھۆكۈمەتنىڭكى قۇتقۇزۇش دەيمىز، ھەر خىل داۋالىنىش، باشقا ئىجتىمائىي پاراۋانلىقلاردىن بەھرىمەن بولالامدۇ، ئادەتتە نورمال ئائىلىلەرگە ئوخشاش؟ يا، بولمايدۇ. شۇ زامان چىقىرىۋېتىدۇ، مەسىلەن، بۇرۇن يا، بۇ ئىشتا بولغان بولسا، مەسىلەن، ئۇ بېرىدىغان پۇلىمۇ چەكلىك، قاراڭ، ئۇ جىق بەرسە شۇ 65 كوي، 70 كوي پۇل بېرىدۇ بىر ئائىلىگە. ئويلاپ قېلىڭ، ئۇ ئۇندىن كېيىن بۇ يىغىن چىقمىسا ئۇنىڭغا بىرەر 200 كوي جەرىمانە قويىدۇ، ئاشاغا چىقمىسا تېخى ئۇنىڭغا خالىغان جەرىمانە قويالايدۇ ئۇنىڭغا. شۇنىمۇ بەرمەيدۇ دەڭ. ھە، شۇنىمۇ پۇلنىڭ قولىغا نەق كەلمەيدىكەن ئەمەس، سېكرېتارنىڭ قولىدىن ئۆتەپ، سۇ پۇلى، ما پۇل، ئا پۇل دەپ قولىغا تەگمەيدۇ. بىر ئادەمنىڭ قىلغان ئىشى بىلەن بۇ پۈتۈن بىر جەمەتتىن بىر ئائىلىنى باغلىۋالسا، بۇنى خىزمەتكە چۈشكەنلەر بۇنى دېمەمدۇ، بۇ قانداق سىياسەت بۇ، بۇ توغرا بولمىدىغۇ بۇ دەپ. سىز بۇ ئەھۋاللارنى كۆرۈپ، بۇنىڭغا پىكىر بەرمىدىڭىزمۇ؟ پىكىر بەردىم. نېمىگە پىكىر بەرگەنتىڭىز؟ مەن دېدىم، ئەمدى بۇلار ئەمدى بۇ بالىسى جىنايەت ئۆتكۈزسە، نېمىشقا ئاتا-ئانىسى بۇنى ئۆز ئۈستىگە ئېلىپ، بۇلارغا بۇنداق چەكلىمىلەر قويۇلىدۇ؟ بۇلار دېگەن دېھقان، بۇلارنىڭ يەرلىرى ئاز تۇرسا، بۇلار بۇ سىرتقا چىقىپ، ئانچە-مۇنچە بىرەر ئىككى ئاي پاختا تېرىپ، ئانچە-مۇنچە ئۆزىنىڭ ئىقتىسادىنى ئاشۇرمىسا، بۇلارنىڭ ھېچ بولمىسا تۆۋەن تۇرمۇش پۇلىمۇ بولمىسا بۇلاردا، بۇلار قانداق قىلىدۇ دېسەك، بۇ سىز بىلەن بىزنىڭ ئارىلىقىدىغان ئىشىمىز ئەمەس، دەپ ئەمدى سورىغان سوئاللىرىم ئاساسىي جەھەتتىن جاۋابسىز قالىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ خىزمەت گۇرۇپپىسىدا سىز خوتەنگە چۈشۈپسىز. بۇنىڭ بىر ئۈنۈمى بولدىمۇ؟ يەرلىك خەلقلەرگە بەرگەن بىر ئىشىڭلار بارمۇ؟ بىزنىڭ ئەمدى چۈشكەندىن كېيىن، ئەمدى ئۇ يەردىكى ئەمەلىي ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، شۇ ئۆزىمىزنىڭ، مەسىلەن، ھېلىقى دوستلىرىمىزدىن، ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن، ساۋاقداشلىرىمىزدىن ئانچە-مۇنچە ئەمدى ئىقتىسادىي ياردەملەرنى ئانچە-مۇنچە كەپتۇ قېرىنداشلىرىمىزدىن. شۇ ياردەملەر بىلەن شۇ قىيىنچىلىقى بار ئائىلىلەرگە شۇ ئەمدى ئازراق بولسىمۇ، بىر ئىقتىسادىي ياردەم قىلالىدۇق. بىر ئازراق بولسىمۇ ياردىمىمىز تەگدى ئەمدى ھېلىقى تۇغۇتنىڭ ئىشلىرى بولسۇن، مەسىلەن، شۇ ناھەق ئەمدى شۇ يېزىدىمۇ جەرىمانە قويۇپ، كەنتتىمۇ جەرىمانە قويغان ئەھۋاللارنى پىلانلىق تۇغۇت، پىلانلىق تۇغۇتقىمۇ؟ ھە، پىلانلىق تۇغۇتقا. يەنى كەنتتىن ھەم يېزىدىن ئىككى جەرىمانە دېمەكچىمۇسىز؟ ئىككىلى جەرىمانە. يېزىدىمۇ قويسا، كەنتتىمۇ قويسا، بۇ قانداق گەپ دەپ يۇقىرىغا ئەرز چۈشۈرۈپ، ئەمما كەنتنىڭ جەرىمانىسىنى بولسىمۇ ئېلىۋەتتۇق. ئەمدى قولىمىزدىن كەلگەن شۇنداق ياردەملەر بولسا. بولدى. ئەمدى سىزنىڭچە مۇشۇ خوتەندە ھازىر ئۇيغۇرلار ئەڭ ئېغىر دۇچ كېلىۋاتقان مەسىلە نېمىدەك قىلىدۇ؟ نېمىنى ھېس قىلدىڭىز؟ بۇ يەردە شۇ، مۇشۇ دىنىي ئەركىنلىك، بۇ دىننى سۇسلاشتۇرىمىز دەپ بۇلارنى مەسىلەن ھەپتىدە ئىككى قېتىم. مەسىلەن، دۈشەنبە كۈنلۈك، شەنبە كۈنلۈكلەردە بۇلارنى دادۈي كەنتلەرگە يىغىپ ئەكەلگەن. مەسىلەن، ئۇسسۇل ئوينىتىپ، تانسا ئوينىتىپ. كىمنى؟ كىمنى ئۇسسۇل ئوينىتىدۇ، تانسا ئوينىتىدۇ؟ دېھقانلارنىچۇ. دېھقانلارنى. ئۇ مەسچىتكە بارالامدۇ دېھقانلار؟ كۈندىلىك ئىبادىتىنى قىلالامدۇ ھەر كۈنى؟ بۇلار شۇ ئۆزىنىڭ تەۋەلىكىدىكىلا ئوقۇش كېرەك. باشقا تەۋەلىككە بېرىشكە بولمايدۇ. بولمايدۇ. ھە. مەسچىتلەردە تەبلىغ سۆزلەشكە بولامدۇ، مەسىلەن، ئىمام؟ ياق، بولمايدۇ، بولمايدۇ. مەسىلەن، جۈمە نامىزىدىمۇ تەبلىغ سۆزلىمەمدۇ؟ سۆزلىمەيدۇ، شۇ ناماز ئوقۇش شەكلىمۇ چەك قويۇلغاندا، مەسىلەن، ھېلىقى ئىككى پۇتىڭىزنى كەڭرى يايسىڭىز، شۇ ئوقۇۋاتقان يەرگە كىرىپ ئەچكېتىدۇ سىزنى. نېمىشقا ئىككى پۇتىڭىزنى كېرىپ ئوقۇسىڭىز ئەچكېتىدۇ؟ شۇ تۇرۇپ كۆرگەن سوئالىم شۇ بولدى ئەمدى. سەۋەبىنى بىلمەيسىز بۇنىڭ؟ چاترىقىڭىزنى كەڭ قىلىپ ئوقۇڭىزمۇ، باشقىلارغا ئوخشىمىدى سىزنىڭ ئوقۇش ئۇسۇلىڭىز دەپ. ئاشۇ دەرىجىدە بۇ كونكرېت ھەم ئاشۇ دەرىجىدە جىددىيما كىشىلەرنىڭكى ئىبادەت ئۇسۇللىرىنى كونترول قىلىش؟ شۇ يېزىلاردا شۇنداقكەن ئەمدى. ھېلىقى سۈرە فاتىھەنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئامىن دەيمىزغۇ. ھە. ئاۋازىڭىز ئۈزۈلۈپ كەتسىمۇ، ئۇ قان قىلاتتى ئەمدى ئاشۇ يەردە. ئامىن دېيىشكە بولمايدۇ. ياق. جىم تۇرۇشىڭىز كېرەك. جىم تۇرۇشىڭىز كېرەك. ياكى ئىچىڭىزدە ئامىن دېسىڭىز. ئىچىڭىزدە دېسىڭىز بولىدۇ. مەسچىتتىكى سىنالغۇنى ھەپتىدە بىر تەكشۈرۈپ تۇرىدۇ شۇ بۇلار. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يۇقىرىدا ئۆتكەن يىلى خوتەنگە خىزمەتكە چۈشكەن بىر ئۇيغۇر كادىر بىلەن ئېلىپ بارغان سۆھبىتىمىزنى ئاڭلىدىڭلار.